سلام زغبركم استغاثة السينما سمرة خميت أنيكم مبل 12 مدرخ تور دي فرانس تزازيم له تعزبتنا خاوشت هاجر نمكفال دما خمتلهم قريبنا لنا فلما كن كلهم تخاتل السينما سمرة بتجبروا دلهم سينما سمرة عزينا عند مسجنا تم لايك زي تجبروا دلهم لايك بمقبر نزم دب كتجمروا مسانا كان الزخاخر نفتو كمون حدشتي زخونكم سدرا بيت نزم دب سبسكرايب كتجبروا تجيبنا نزخاخر لهم بقر تنتاني أبي الهفتم يمساي زلو خمتلو مد فلما أبي الهفتم كم يتأنيها أملاهم مسجن ساندي حوي راي أبيل كم يتأني هو الدر مبل 12 مدرخ زور فرنسا تزازيم الله تعزبتها أنت قاتلتنا اختبنا هراشي تبون نزعد لها بكاني مسكن بمقطع كا حق هاي غازي قصال ابز مدب ام جمار شير لايك تقبروا قلت بلوم تقمس زلوي مخنياتو تا مدب تعبت خوينا شير لايك تقبل لكم حنت لايك ترى غيركاس بتاع حجازي نتي مدب زغون حتى لكم كا افتناي سيكشن بوتا تقمطلنا خا صبو دسبل بمقصالنا لما عنتي عقبت ني عقبت كسانياتها لما عن سريع ما زنبرو ستيج ني عقبت ستيج كاب زبالا كابتن فتنتي حنتي زيا فتاني طرح خوينا كن اي ترفتن بدحريو او كاب درانيس جمات الاتو يعني كله نتي زنبره وطيتات نزنبره رحقتات نتقاب كله جمات الاتو زغا انتي زريكا نزيها تصبين يرو مالتي كله تي مدباتهم حيزهم اصفيفهم نزين اب بكاب سمع تحجسي اب كم ذا عينت فصاميتات نخنري كم نقنس تسفا غيرنا قنينا لك عم تتصبنا يقا كوم مصيلو بتخكل جن نالو ما عند حج زرانه قرب تي اما جمرتا كجمر كلنا يزي تور فرحنا نيرنا ازيو غاب كيغفح افتوادارنتي ازيو غاب كيغفح مو دحريو مقرته قرب كيصلو إلنا فرحنا نيرنا لو ما عند حج بزرانه تادي بوقاچات ازيو حيلو ترخيبو مالتي كال فولي نجر تعذبنا يعني لو ما عند انتر اهلي افت مجمرتها انتي لنا ابيلنا نيرنا اذا تيم فيزما كم مجمرتها ناي زوددر كتبرتعو دليت تر نيرا اسوخ انتي فتيرو حفتا قدامي تمدرخ جميره اسات جمهور مو تتخاطقو شعو تادي بوقاچا خا ابغليو مدرخ عوت مص ابغليو نابنت اب حنتي كالاي مدرخ كالاي بوتا رخيبو اب ترابعي مدرخ ستيج رخيبو قمنا لمتي اتخجمر كلتي صوتا كن تيم فيزما مستبقست يو بدحري شعو ملسمت قعتي الوسد كل غزي ساعات جمهور لنا السرح اذا اخت خبدو دليا افتر دحراي كا ناي اندورانس لو فلليك غبريوم دليم الا نحسبنينا لما عند حجي زتحواوس رينا لك عفت فرق خبصح خلو تيم فيزما نتوددر كتحزو خلا نتي كتقلسو خلا كابتي فيكتور كامبان ارت كحزا خلو تحيزو كداب كنمنتاي كشغورو كفنون ريم نيرنا تيم فيزما ناغودله مصحجي صنيحنا دحرب تعذبنا يكن بكواليتي زي كونه بكوانتيتي ابليصاتا نيرا تيم فيزما ابز مص مدرخات نفس وقف مدرخ ناتنتنا يسن خي تشغر يبل انتي لوطታት تمصيا انتي استراتيجي تحيزات مصيا دحدره لو مغن اتحيزاتو زمص استراتيجي كفشلاري نه مخنياتو اسا نتصوتا قليسا خمجمرتا نبربح اختو حلونا حسبت كلا امونغو اتو قطري بزحي افتقن بيز نبره نايتهم ناتهم تقادمتي غوديلو طرح ديكونس طفيو طقلالا طفيو كساب ثلاثه تقادمتي ليدر اوت نغبرو خلون تاري بوقاچاس اسم اينبرون بدحريو كيغلغل لما عنت زوصه اب نقصال لم حسيبمو وي انتي تسمعو اداميت استراح وصرينه نتي بيس مسفطر وتم كان تاخا سخانو تتقيمون يناس فينغار كسع كندزي غاب انصفلو خاطو كيلولو زخاقس يلنا منالبات تدقات نغرات كنتنتنوينا كن ناي تاري بوقاجا حيلن عقمن برتي رخيمنا لنا زاو درجه صبو ابيل
أب مجمرتات حزم 35 زخون تقدمتي بريكاوي جيرم كيدم زوم تقدمت زيوم كانت ناي انترميديت نبره نطبي كومونا مونغود نبره ناي عقب እንዳወሰዱ ሓደ بحاده ካብ ምፍልላይ ተሪፎም ብዓባይ ጉጅለና ተውሓጡ መጽዮም ካብዚኦም ግን አልሚራል ትናይ በሐቅ ሎ መዓልቲ ብሉጽ ጾታ ዘርአየና ይነሩ ከመይ ረኺብካዮ ትክክል በቃ እሱ አልሚራል ዋላፍቲ ገና እዚ ሞዳታ ዝገበሮ ብጣዕሚ አግሬሲቭ ናይ በሐቅ አግሬሲቭ ኣብ ሞዳታ ድራና እሱ ጥራሕ ደይኮነ ግን አቀዲሙ ዋላ ተሪኢኻዮ afቲ ናይ መኻድሌት ናይታ ግሩፖ ዝነበሮ ቀንዲ ንስዩ ቀንዲ ማለት እዩ ነይሮም ኮይም በንኮናር ኮ ነይሩ ከመጀመር ታክት በገስ ከላ ኮዳር ጋባቶም ያተበጊሳ ድሕሪ ግን ክሳዕ ክንድ ምንታይ ብዝዕታ አደምቲ ደሓን ንበልካ ቫንደርፑል ቀጻልና ብሬካዊ ይኸላሉ እንታይ ይደልዩ እጂ ደሓን ካፍተን ብዙሓት እርግጸኛ ኮይና ክንዛረባ ንኽእል ሓንቲ ነጥብ ናይ ምውህላል ድሌት ገይሩሎ ናቱ ምርኣያ ኸ እንታይ ገይሩ ነይሩ ሓንሳ ኣፍታ ኣብ ኢንተርሚዲየት ዝነበረት ስፕሪንት ብትኽክል ጽቡቕ ገይሩ ስፕሪንት ገይሩ ወካል ኣይ ረኺብ ጽቡቕ ስፕሪንት ገይሮም ሬክስ ዋላት ናይ ኢንተርማች ጥራሕ ዘይኮነስ ናይ ትሪክ ሊትሬክ ዋላ ክስዕሩ ናይ ምስዓር ድሌት ገይሮም ነይሮም ስዕጂ ከምዚ ነጥቢ ከኽስርዎ ደልዮም እዮም ዝኾኑ ኢኻ ትብል በታ ሓደ ሸነኽተርኢ ኢኻ ከዓ ወላሓን ነጥቡ እንደልዮም ክኾኑ ክእሉ እዮም እሱ ንናቱ ኣገዳስነት ዘለዎ ከምታ ድሌቱ ስዒርዋ ማለት እዩ ኢንተርማርሻ ካልኣይ ቫንደርፑል ረኺቡ ስለዚ ነጥቢ ማለት እዩ ዋላ እሱ ኸይዱ ሕጂ አልሚራል ግን ብትኽክል ነቲ ዝነበረ በዳህነት ናይ ተዓቀበት ተጻዊሩ ክሳብ ተቀዳማይ ጎቦ ሰጊሩ ኣብቲ ካልኣይ ጎቦ በፂሑ እቲ ጎቦ ሕጂ ክድይቦ ጥራሕ ኣይኮነን ችግር ምስ ክትወርድ እውን ህፀገሚ ሕጂ እሱ እውን ነቲ ኩሉ በዲሁ ኣብቲ ናይ መወዳእታ 5-6 ኪሎ ሜትር ከም ገይሮም ክሓልፏ ከለውቶም ምሳቶም አልሞሻውያን እዮም ወላ ሓንቲ ችግር የብሉን ግን ብጣዕሚ ናቱ ናይ ምቅላስ መንፈሱ የርኤካ ኣብ ናይ ቫንደርፑል ደበልናይ ኸ ምናልባት ግን ነዚ ናይ ኢንተርማች ሬክስ እንታይ ገይሩ ዋላ ዓመሲ 29 ነጥቢ ኣዋህሊሉ ወዲኡ ወይ ነቲ ውድድር ማርክ ካቨንዲሽ ስቴጅ ረኺቡ ከሎስ 28 ክትብል ከላ ቀሊል ኣይኮነን ነጥቢ ይደልዩ እዮም ማለት እዩ ክሳዕ ክንድኡ ተገዲሱ ስፕሪንት ገይሩ ርኢናዮ ሕጂ እዝን እዚ ሕጂ ክትለን ጥራሕ ናብነት ናይ አልሚራልን ናይ ገለን ደሚርካ እቲ ናይ ብሬክ ኣዌይ ድሌታትን እቲ ከንጸባርቆ ዝግብኦም ውድድርን ቀጻለ ኣብ ክሳይና ንገልጾ ዘለና የተግብሩ ኣለዉ ብትኽክል ግን ኣዝዮም ብሉጻት ተቃደምቲ ንርኢ ኣለና ማለት ኢሎም ዓመት ዋላ ኣዝዮም ብሉጻት ተቃደምቲ ንርኢ ኣለና ለትሰይ አልሚራል ካብቶም ብሉጻት ሓደ ንሱ እዩ ሕራይ ኣቤል ኣብ ናይ ቶፕ 10 ተዳሪና ከም በዓል ሮግሊች ሊፖዝ ኦንለይ ጆንሰን ጽቡቕ ኣመሓይሾም ኣለዉ ኣብዛ ናይሎም መዓልቲ መድረኽ ወላዳ እቲ ምስ ቦካቻ ዘለዎም ፍልሊ ናይ ኩሎም ትነጥቢ ግዜ ጋብታ ኣለዎ ካብቲ ጠፊኦም ዝቐነዩ ግን ኣብ ናይሎም መዓልቲ ዘካየድዎ ጻዕሪ ጽቡቕ ከይዶም ኣለዉ ብዛዕባ እዚኦም እዚኣ ካጽራልካ እዚኣ ጥራሕ ንኣብነት ብሙሎም ገይን ዝገበሩ ተቃደምቲ ንቅድሚት ተራእሪኢና ምሲ ቶም ብጣዕሚ ኣብ ጉድ ገይን ናይሎም መዓልቲ ነይሩ ታዲ ቦካቻ ናብ ቀዳማይ ናፍቲ ቦትኡ በቦቶም ድመፁ ተቃደምቲ ብዙሓት እዮም ታዲ ቦካቻ ናፍቲ ቦትኡ ጻዕዳ ማልያ ከም ዘላታ ኣብቲ ናይ ቶፕ 10 ክንሪኦ ከለና ቦካቻ ንቅድሚት ኢናስ ቪንጊጋርድ ናፍታ ካልአይቲ ቦትኡ መፅዩ በጀካ ሬምኮ ኢቫኖፖል ዝተረፉ ሎፔዝ ጌንጌሩ ቫክሊን ከምኡ ኦንላይ ከምኡ ሮግሊች ሻብዓይ ኮይነዋት ሻምናይ ጆሃንሰን ብድሕሪኡ ጌል ኣብቲ መወዳእታ ጆርገንሰን ክንሳብ ክንምንታይ ንድሕሪት ከሲሩ ተመሊሱ ኣሎ ዋላ ነታ ናይ ቲም ሕጂ ከምቲ ክትጋልቦ ዝቐነየት ኣይኮነት እንደላ ናይ ቲም ኩርብ ሕጂ ክሰጊራታላ ኣማዓረታላ ማለት ተዋዳርነት ክህሉ ክእል ኣለዎ መቐረት ክህሉ ተኮይኑ ግን ከም ዝበልካያ ብሙሉኦም ዞም ሎማዓንቲ ዘርአዩና ተቃደምቲ ኣብዚ ተሪፉ ዘሎ ኣብ ናይ ዓቀበት ናይ ንእሽተይ ምግምጣል ንኣብነት ኣብ ገለ ቫክሊን ቅድሚኡ ከዓ ትኽእል ኢቫኖፖል ኣብ ገሊኡ ከዓ ከምዚ ኮሚታት ናይ ምግምጣል ገለ እንተሪኢ ኮይና ክንርኢ እዚኦም ዘቃንዩና ምሳና ዘቃንዩና ተዋሳእቲ ናይዛ ውድድር እዚኦም እዮም ኮኑ ሜን አክተርስ እዚኦም እዮም ማለት እዩ ዘሎ ማዕድራና
ጽቡቕ ኣቤል ኣብዛ ጠቕሳ ዘለኻ ወፃና ኢቫኖፖል ተሪፉ ከኣቱ ኣብ ደን ክልተ ዓቐበት ርኢናዮ መወዳድርቱ ቫክሊን ከዓ ምስቶም ቀዳሞት ጽቡቕ ነኺሱ ኸይዱ ኣብ መወዳእታ ኸርክቦ ኽኢሉ ኢቫኖፖል ኣብ መንጎኦም ከዓ ክልቲኦም ከዓ ስፕሪንት ገይሮም ኣብታ ስፕሪንት እውን ክልተ ካልኢት ከሲብሉ ስለዚ ኣብዞም ክልተ መወዳድርቲ ኣብዚ ናይ ሎሚ ደሰክፈካ ከም ናይ ዝሓለፈ ዓመት ዘይምዃኑ ናይ ሬንኮ ኢቫኖፖል ካብ ቤንጌጋርን ካብ ፖካቻን ዘለዎ ፍልልይ ጋብ እናገፍዐ ኸይዳ ኣሎ ዓቕምታቱ ምስኦም ይዲብ ነይሩ ኣብ ዝሓለፈ ሕጂ እውን ኣዝዩ ካብኦም ብቕዓቱ ተፈሊዶ ኣሎ ኮይኑ ስማዕኒ ኣሎ እሞ ከመይ ረኺብካዮ ንዝተፈላለመ ጽቡቕ ኒኻ ዘለኻ ኢቫኖፖል ሎሚ ዓንቲ ሕጂ ከምኡ ኣሎ እንዲ ኣብቲ ናይ ቅድም ምሽክለታሲ ኣብ ቃንዛታት ፔን ፓርት ኦፍ ሳይክሊን እዩ ዝብል መጽሓፍ ክጅምር ከሎ እንታይ ዳ ግድን ቃንዛ ክህልዎም ቃንዛኻ ድሕን ምፅዋር ሲኢንካዮ ብገለ ሸነኹስ ክሳይ ትኸውን ትህሰ ጠጠው ክትብል ትደሊ ግን ከዓ ድሕሪኡ ከዓ ጠጠው ክትብል ከምዘይግባእካ ምስ ፈለጥካ ትብገስ ድሕሪኡ ከዓ ነብስኻ ኣይፈቅድን ከምኡ ዓይነት ስምዒታት ይፈጥረሎም እዩ ከምዚ ምሽ ብዕላማ ስለ ዝሕዝዎ ፍቕሪ ስለ ዘለዎም ድሓር ኣብቲ ዝዓበየ ጥርዚ ናይቲ ቅድም ምሽከታ ስለ ዝበፅሑ ከዓ ኣፍልጦኦም ልዑል ስለ ዝኾነ እምበር ከምቲ ዝስምዖም ቃንዛ ከምቲ ንሪኦም ነበርና ሕጂ ኣብ ገጾም ተንብኦ ኢኻ ከምቲ ዝስምዖም ቃንዛ ክገድፎም ከቃርፅዎን ጥራሕ እዩ ዝግብኦም ነይሩ ግን ሕጂ እንታይ ፈጢሩሉ ሽዑ እቲ ክሳይ ቀልጢፍዎ ብፍላይ ንኢቫኖፖል ቀልጢፍዎ ኣብቲ ቀዳሚት እዩ ክህሰ ጀሚሩ ካብ ቀዳሚት ዓቕበት ሞ ብድሕሪኡ ንዖም ሰወዳእኻ 11 ነጥቢ ገለ ኸይድካስ መሊስካ 13 ኪሎ ሜትር ናሃለወካ ከሎ ድሕን 3 ኪሎ ሜትር ከዓ ኮ መንጎ ነይራ ካታጎሪቱ ሂቦማ ንዓኻ 10 ነጥቢ ዝውሃባ ቀሊል ኣይኮነን ሕጂ ኢቫኖፖል ደሃስዮ ዝነበረ እንታይ እዩ ኣብ ርእሲኦም ድህሰዩ ዶ መብዛሕቶም ነይሮም ይብርታዓካ ይቕልጥፈካ እቲ ፔስ ይቕልጥፈካ ቤን ስለ ዝዕቀን ብበዓል ታዲ ፖጋቻ ስለ ዝዕቀን ብበዓል ዮናስ ቪንጌጋር ስለ ዝዕቀን ብናቶም ፔስ ስለ ዘይከይድ ጋንታኻ ኣብቲ ሽዑ ሰዓት ሊድ ኣውት ናትካ ይውሕድ በይንኻ ትኸውን ኣቕልፅበት እዩ ትገብሮ ነገር የብልካን ተማሓይሾ ነገር የብልካን ሽዑ ትፍኑ ተኣቱ ናይ ምቅላስ መንፈሱ ግን ብጣዕሚ ብሉፅ ኢቫኖፖል ካብዞም ብምሉኦም ተፃወትቲ ክንጠቕሶም ፀናሕና ናይ ምቅላስ መንፈሱ በጀካ ሌፖዝ ኢቫኖፖል ከም ካልኣይ ምስራዕ ኮሎ ማዓንቲ ተቃሊሶም ነቲ ክሕዝዎ ዝግብኦም ቦታ ሒዞምዎ ትኽክል ሬጉሌሽን ኣብነት ነይሩ ይፍታ ግሩፖ ሌፖዝ ግን ፈቃዱ ይነበረን ዋላ ንኸይድ ጥራሕ ንቅድሚት እዩ ይዝውረሎም ኣብ ቅድሚት ከሎ ከዓ ኣታክ ገብሮም ዝውረሎም ኣብ ቅድሚት ከሎ ኣታክ ገብሮም ከምኡ ናበለ ይወዲዎ ስለዚ እዚ ተፃዋታይ እዚ ሎማ ዓመት ሊፖዝ ብጣዕሚ ብሉፅ ዝኾነ ብቕዓት ሒዙ ክበፂኹም ዘሎ ተዋዳሪ ከም ዝኸውን ከዓ ርኢና ማለት ተዓዚብና ርአቤል ጽቡቕ ኣብ ጫማልያ ተመጺና በንሄሊ ኣብ 48 ኪሎ ሜትር ክተርፍ ውድድር ሒዙ ክተርፍ ካፍታ ጉጅለ መጀመረ ሓገዝ ደጋንትኡ ብዙሕ ግዜ ንሪእሉ ነርና ድኻም ናይ ዝሓለፈ ክንብል ንኽእል ኣብ ሄሊ ዘለካ ከመይ هو خم ويلو موسى نبارو ساعتهم كافتي انترفيو قبل هلا ولا دخام قبل لهم دخل بعد تاري بوكاجا جمجيمو مونيرو مالتي من البات أبجاس مستخال كوز قدني دحار توب كلايمبر يكونن كم أو ما يكونن أتي نبزع عمت زي كخيدني لو حيزوا مت إذا لو بقعتو جن نعورينا أدنينا أبناء تعدم عليه أبناء من سياس زوادر تعدم كم وهان متأن أتي أب حدا مدرك كندوز أكل جاب كانت صف زخالو عمي يعني أدنينا ينبر نعم ولا درتهم كوينو أيقونن دقن قلتو يرلي بقى قرفة خلص قرب قلتفو أفتي ده حري أفتي أزيو ترز بس حلو فلا أفتي ناي كم تيز نتبين إحنا هنا دين بوكاجا لك خير كله قدم مخادو مشابرتي عمالين توم غانتاسي بيس وسيخوم يم نتي عاوز نبر جروبون سبعة أريوم كسب كابيناس فينجارد فنتت تاني مودا تجاف سرح كساوي تاتسي كتصنحني شو خبر تعوانيرهم دهان سوغا نقدفو كسب توب 5 توب 6 دوت حفتا جروبوز نور تتصاتس كتصنحني رو بتزرع خو عامهم جمجيمنا نيرنا جن عامو غيرولو بتاعم بلوتيجن بين هيلي حجيجن كافتو كل عينة وددرات قرب دحيرو سوزلو قرب كساح قبرو يحجي كهساي مناتو وتي كاب توب 10 ولا خفتنا يلو جيزو وتي له ابي وايت جيزو كمان
ተሃስዩ ዘሎ ብጣዕሚ ሕጂ ገፊሕዎ ስለ ዘሎ እንታይ ኢና ንብል ሕጂ ተወዳዳሪ ኮይኑ ክቐርብ ከም ዝኽእል ጥራሕና ገምጊምና ነርና ኣርኢና ኢኻ እቲ ተወዳዳርነቱ ግን ዓቕሙ ሎማዓንቲ ምስ ደኺምዎ ዝቐነየ ሎማዓንቲ ክሳይ ገይርዎ ምናልባት ግዜ ድሒርዋ ዘሎ ተራሪእናያ 8 ደቂቕን 34 ካልኢትን ካብ ኢቫኖፖል እንተፈንቲቱ ኣሎ ሕጂስ በቃ ፈራዊ ይርሒቑ እዩ ዘሎ ካብኦም ግን ከምዚ ዘርአየና ሓሊፉ ዘርአየና ነበረ መድረኻት ከምኡ ዓይነት ከርእየና ከም ዝኽእል ግን ይርዳእና ዋላ ሕጂ ጽቡቕ ምክንያቱ ዋላ ኣብታ ናይ መንእስያት እውን ሓሙሻይ ኮይኑ ብ8 ደቂቕን 34 እዩ ተፈሊዩ ዘሎ ካብ ሮምኮ ራይስ ከኣቤል ኣብ ናይ ዓቐበት ማልያ እንተዳ መፂና 27 ሒዙ ይቐንዩ ማርቲንስ ኣብዚ እዋን እዚ ቦካቻ ኣብ ዝባኑ መሊስዋ ኣሎ ትነጥብኳ ፍልል የብሉን እዘን ማልያ ንቐጻሊ ከመየን ክቐጽላ ትፅቢታትካ ከመይ እዩ ማልያ እንተረኣይልና ሕጂ ዋላ ኣብ ቀጠልያ ኮና ናብ 4ታት ኣውሪድዎ ናብ 4 ኣውሪድዎ ናይ 60 ነበረ ፍልይ ናብ 4 ኣውሪድዎ ኣሎ ከም ሕቶኻ መሰረት ከዓ ማርቲነስ ብማዕረ ነጥቢ 27 ሒዙ ሎማዓንቲ ምክንያት ብሬካ ኣወይ መግበር እዩ ነጥቢ ንኸዋህልል ኢለ ገሚተ ነይረ ኣነ ዋላታ ዝነበረት ቀዳሚቲ ናይ ዓቐብ ነበረት ንዓስዒርዋ ነይሩ እንተዝኸውን ሓንቲ ነጥቢ ዋላ ወሲድ ነይሩ እንተዝኸውን ሲ ሎማዓንትስ መሓዛ ነይሩ ዝባኑ መሃለወት ነይራ ግን እቲ ወዲ ድልየቱን እቲ ክውንነትን ተራሓይቖም ኣለዉ እሱ ይደሊ ኣሎ ንቕድሚት ናይ ምኻድ ድሌት ኣለዎ ንኽስዕር ንገለ ግን እቲ ዘሎ ዓቕምታት ናቱ ኸ ዘፍቅደሉ ይኮነን ዋላ ክመፅእ ከሎ እንተርኢናዮ ታይም ጋፕ ናቱ ኣዝዩ ገፊሑ ከም ክላይምበር መጠን ምክንያቱ ነጠብጣብ ናይ ዓቐብ ትለብስ ተራእ ኮንካ እኮ ቁሩብ በገለ ሸነኹ ክላይምበር ኢኻ ማለት እዩ ግን እዚ ሰብ እዚ ነዚ ክቕፅሎ ክእል ይሓስብ እኔ ካልእ ምናልባት ገለ ዝተፈለየ ነገር ከይመፅእ እንሰግኦም ነገራት ገለ ዘዘንጉዑና ተቓደምቲ ክልተ ኤች ኣብ ዘለወሉ ብሬክ ኣወይ ገይሩ ንክልቲአን ዝተዓወተ ሰብ መቸም ኣበይ ክበፅሕ ከም ዝኽእል ቁፅሪ ንፈልጦ ኢና 4ታት ከኣቱ እዩ ስለዚ ኣዊታት ገለ ተለይ ገይሮም ኣነ ዝከረኒ ክሪስቶፈር ፍሩምሲ ዋላ ናይ ዓቐብ ኢልወሶ ነይሩ ሮማን ባርለት ይመወዳድርቱ ነይሩ ናይ ፈረንሳዊ ሮማን ባርለት ኤጂ ሞንዲያል እሱ ይመወዳድርቱ ነይሩ ግን ሓደ ግዜ ኩሉ ይጥርንፎ በቃ ምክንያቱ ኣብቲ ሃይ ካታጎሪ ዘሎ እንታይ ዝበሃል ድሕን ኣቲኻሲ ብዙሕ ጉንዑ ስለትረክብ በቃ ኣይዋደርዎም እዮም ታዲ ፖጋቻ ዋላ ዛ ማልያ እዚኣ ከም ትግቡእ ኸማን ንዑ ትግባእ ማልያ ታነጠብጣብን ታብጫን ብሓደ ዝኽዳን ዝኾነ ግዜ ዝኸስቦ እሱሲ ኣብቲ ዝኸበደ ዓቐበት ከም ምዃኑ መጠን ኣብኡ ድማ ዝበዝሐ ነጥቢ ክረክብ ስለ ዝኾነ ማለት እዩ ምናልባት ነቲ ናይ ብሬክ ኣወይ ዘሎ ጥቕምታት ተተጠቂሞምሉ ግን ኣብ ናይ ነጠብጣብ ካብ ማርቲነስ ዝተፈለየ ካልእ ሰብ እንተደኣ መፅኡ እምበር ማርቲነስ ዓቕሚ ክስእን ተዓዚብና ኢሉ ማለት እዩ ሕራይ ኣቤል ኣብ ናይ ብጫ ማልያ ተዳ መፂና ልዕሊ 3 ደቂቕ ምዃኑ ነቲ መቐረት ናይዚ ቱር ከመይ ክበዩ ምክንያቱ ንቬንገጋርሲ ልዕሊ 3 ደቂቕ እንድሕር ደኣ ኩሉ ጌን ኣብ ናይ 12 መድረኽ ፈሊኻ ያለኻስ ንድመፅእ መድረኻትሲ ከመይ ክኸውን መቐረቱ ኢልካ ትገልጽ ክሳይ እንዲ ዓሚስ ክውድእ ከለዉ 6 ደቂቕ ጥራሕ ገዲፎ እንተረኣ ነይሩ ሎሚ ግን ትደሰክፈና ማለት እዩ እቲ ልዕሊ 3 ደቂቕ ምዃኑ ይኮነን ኣብ ክንደይ መድረኻት 3 ደቂቕ በፂሑ ኣሎ በዛ ቀዳመይቲ ኣብ ከበድቲ ዓቐበታት ዘላ መድረኽ በዛ ቀዳመይቲ 2 ደቂቕን 10 እንተገዲፍዎ ግን ብጣዕሚ ከም መዕቀኒት ትኮነና ትኽእል እዚኣ ኣብ ነብሲ ወከፍ ዓቐበታት ከ2 ደቂቕ ትረኣ ገዲፎሲ ክንደይ ይኸውን ኣብ መወዳእታ ምናልባት ግን ከምቲ እሱ ዋላ ታዲ ፖጋቻ ዝተመነዮሲ ጉድ ጌን ገይሮም ንቕድሚት ካምባክ ገይሮም ነቲ ዘለዎም ኣካይዳ ነቲ ቅልጣፈ ኣመሓይሾም ቲምወርክ ኣተዓራርዮም ሎማዓንቲ እቲ ዝሰርሕዎ ቲምወርክ ናይ ጋንታታት ክሪኦ ከለኹ ናይ ቲም ቪዝማሊዝ ፈሺልዎም እዩ ስትራተጂዮም ስለዚ ከመሓይሽዎ እንተኽኢሎም ፅቡቕ ነቲ መቐረት ክውስኸሉ እዩ ከመሓይሽዎ ተደይክኢሎም ግን ኣይብልኒ ስለዚ ኣብ ዝመፅእ ሕጂ እንታይ ክኸውን እዩ ዝብል ግምት እዩ ዘለና ኣነ ሎማዓንቲ ኸሲሮም ኮይኖም በዓል ጀርገንሰን እምበር ፕላን ቢ ከቐምጡ እዮም ዝብል ግምት ኣለኒ ቀዲሞም ነቲ ፀወታ ናብ ጥርዚ ምሕምባብ በቃ
قديمهم بريك أوي فتيرهم نتبريك أوي ناب كبيد رحقت غيرهم أو بصنحهم تقادمتي نبريك أوي نفسهم بزدلي تقادم تتقيمهم نتقطر خبزحوه شعو أو مسكده تيم إيميل تساعد قبل كل جزء بتجي أنت حس كان أبغى خايف كم زلوا ما أنت هجي إف إديكيشن حزام موضوع علو بق أفت بروفيشنز وخونا أفت عبيتي جراوند تور حجي زارب بهالي يقولون كستوي يقبون يروح خمس قلا عمل شفت قليلا بقبو ساقط حزية شعونا بهالكتاتون أفت عبيت عقبتات الساق قطراخ وقدلن كنري خلنا شعو انت يخمت تماطات انا خمتيو حقسنا رخبه يناس فينجيار خمتيو شعو بالانس كمصلناي بيچا خمزه حزامتن حج صباح بريك اوي قدن يقولوا زخونه سبنا استراتيجي حج مص 170 قلن تلو تصاص 170 قلن نخعوت يلون موتو سلازي كمزه عينت سيستم كنري خلنا يا اتا ناي بيچا ماليا مقارتنا وسخت ناتعاريت كيتخلمبر بزلو مدر انايو توتالي بلوصنت ناي تاري بوغاجا ازيو غفيحن سفيحن نتمقارت قربات في ولا صبغ قابل ماليا كلن كمزت قصصنا خاتنا خيفنانينا ابناي غانتا تدامصيناون لما التيفيزما خفتنا يزحلف قرب فشيلاتوميا بزخونه فللي يولون بزعبا دمص مبل 13 مدرخن كمون كال زي تبهالن زي تنكفنا انت دارلو متقالل غبرمو زنبرنا مدب كنزازم ولكن يحجي بزعبا ناي زمص مدرخ تراخن تنتن كوينا منالبات نيش كنتن كفلهم دلي حجي خا تيا يناس فينجيغارد زي كلا نبلو خا زي مس كونديشن تاثر زخونه تادي بوقاجها كوم عينت عملو ولا بقول كلهم ديك قارو ولا بميزان افت بانشو قبل خلو ترينا يا حجي سندتا نتفللي تفطر ساكربيت ياسا لك بانشو قبل خلو محزسو ندلو بدحريوخا ناب توسا هالكتا دتو 10 كيلومتر كنل كنا حصير بتام حصير 10 كيلومتر يا حجي ذا تايم ترال individual time trial كم مخانو متن بوناس زوه بوتاتات اب كلتا بوتا الو اب 4 كيلومترن اب 7 6 كيلومترن الو تشيك بوينت لو اب 5 6 تشيك بوينت لو مقصر زخون نريالو لو تشيك بوينت سالوا امود اتا كن كاتيجوري 1 ناي نطبطاب ناي عقب نطب زوهبو 8 كيلومتر يعني مودا تسلم تاخم وهابالو 8 كيلومتر 7.9% تعقن اب كم عينت انتي غبر نيرم قدم حجي ذكرنا زو عبيت ادمتي كريستوفر فرومن البرتو كونتادور اوددر ابز نبرلو غزي اتا حدا نو سايكل قير يفتح عقبت معناتو عقب كم وهانو متن قال حاجز نترخبكو فوق سايكل قير يبل تحدا خا نو نخورد نخدي زت فوق غزي انا ابنت 10 سكند ترا خوي نعو اسو كتقمن متان ايوردني يبل نو 10 سكند ولا توردكوس 15 سكند سخسب يخسبني كمدي بوزح عينت ستايلس ناي غانتاتات نريالو سزخونه زي عقبكم مهنا متنكا مچم ابزيا خمتناي زحلفه ني ريمكو ايفانوبول كريديت يبنا زبرنا نعو اين بولينا زي حجم تادي بوقاچان ني ناس فينجي غاردنيا تملكت لك كلتيهم كتقوم لا خفتنيهم جن تايم جاب كابزخا كوسخ كم زخل تادي بوقاچا خا يرداك حجيك ساعه خنمنتاي عداي وزحهم كم زلو ن تيم فيزماليس ازخا كيتنكفنا خنحلف عندنا ازي اجن موداتا خم زبقس كم مخانو متنكا مور ادفانتج نعلو نزياون كتقبل لا يوزبل قمتي زلنا انت عزبتنا ግን بانكرو تعذيبهم اتزفطر ነገር كسايغيرم نعنا خاص خون حطوتان تاهليوم كغبرنا دغيمنا خا شير لايك كمتي قصالي تلابوم شير لايك كغبرو نتامده كعويا خا نزاخر صبغ ابيل كبرات تخاتلتنا مستنتانا ابيل هافتم كنكايدو صنحنا كاوشت هاجر اب مدب بزعبا تور دي فرانس مبر 12 مدرخ ازي تكاتاتلو صناحكم ينيرو اذا مدب كاباهم ناباهم باخميا كتعبت داخوينا كلهم شير لايك بمغبر ابتسلا على درجه نمصح كنزاخ نفتو زخبركم تخاتلتنا ابناي ولقناي غزي اما بال 13 مدرخ مس ابيل
ሃፍቶም ክንምለሰኩም ኢና ቀጻሊ ከም ዝነዘኻኽረኩም ግን እቶም ሓደሽቲ ዝኾንኩም ሳብስክራይብ ግበሩ ላይክ ምግባር ከምኡን ሼር ጌርኩም ከዓ ናብ ኩሎም መሓዙትኩም ኣካፍልዎ ስለቲ ኩሉ ትገብሩልና ምክትታል ከዓ ኣዚና ነመስግን የቀኒልና ኣቤል ሃፍቶም ብሽም ኩሎም ተኸታተልቲ ሲነማ ሰመረ ኣብ ዝመጽእ ናይ መበል 13 መድረኽ ከምዚ ደጋጊምና ንብለ ዘለና ክንራኸብ ኢና ሰላም